السلام علیکم میرے دوستو، اے خیبر پختونخوا دا آخری باؤنڈری تے کھڑے ہیں۔ 11 وڄے دے 1112 کوں اطلاع ݙتی سے تے پولیس جیڑھی دیر نال پہنچدی ہے، تے کم از کم 2 گھنٹے تھی ڳئے تے پولیس وی پہنچ چکی ہے۔ حالے تک وزیر اعلیٰ، ایم این اے، ایم پی اے، تساں ݙیہدے کھڑے وے، اتنا ستھرا روڈ ہے۔ حالے 1122 نہیں پہنچی، ایمرجنسی دے حالات تے سارے لوگ جیڑھے کیویں گزریسن۔ تے لاش کھڑی ہے تے انشاءاللہ تہاکوں لاش وی ݙکھے۔ میرے دوستو، اے لاش کیڑھی جاہ تے ہے؟ اے لاش ہے 513 ہیڈ ٹمک ہیڈی کوں آہدن، خیبر پختونخوا دا آخری اے ہیڈ ہے۔ تے ایں جاہ تے مشہور ترین ہے، ایں جاہ تے مشرف آیا ہے جݙݨ چشمہ رائٹ بینک کنال دی افتتاح تھئی ہے۔ تے ایں جاہ تے اے لاش کھڑی ہے، لاش پٹھی کھڑی ہے ایندی کنڈ دے بھر کھڑے، تے اے کافی بندے ݙیکھدے پئے وے تساں۔ تے لازمی ایکوں شیئر کرو۔ اے کون ہے، کون نہیں، اے ݙیکھاں ایندے کول پہنچدن 1122 والے ٻیڑی دے اتے۔ تے اے تہاݙے سامݨے نظر آندی پئی، اے جیڑھی جاہ تے کجا پئے۔ تے کہیں ساتھی دی دید پئی ہے تے اے اللہ پاک کوں خوش رکھے، تے اطلاع ݙتی ہے میکوں، تے وت اوندے بعد اساں 112 توں اطلاع کیتی ہے، اوندے بعد پولیس کوں اطلاع کیتی سے۔ تے ایں ٹائم ایں لاش کوں کڈھݨ دے نزدیک پہنچݨ والے ہیں۔ انشاءاللہ 1122 پہنچی ہے، لیکن پہنچی بڑی ٹائم دے نال ہے، 11 وڄے تک ٹائم ݙتا ہے تے 4 وڄدے پن، ہݨ پہنچدے پن۔ تے اے ݙیکھ سڳدے وے ایں جاہ تے نال گیٹ ہے، نہ تاں اتھوں مقامی لوگ کڈھ گھنن ہا۔ مین گیٹ دے نزدیک جیڑھا ہے نا، پاݨی ٻہوں زیادہ پریشر نال ہوندے جو پاݨی چھک گھندے۔ اے میرے دوستو، ایں ٹائم تہاکوں اساں اے لاش دے نزدیک گھن ڳئے ہیں تے پچھوں رستہ تبدیل کریندے پئے ہیں۔ ٹائم تھوڑا لڳدا رہندے، جیڑھا کم ہووے آہستہ تھیندے، ایمرجنسی نہیں تھیندے۔ اے تہاکوں سامݨے ٻیڑی لڳی کھڑی ہے۔ تے اے لاش جیویں کڈھیندن، اے پٹھی کھڑی ہے، ایندی کوئی نظر نہیں آندی جو زنانہ ہے، مرد ہے، چھوہر ہے، ٻڈھڑا ہے، اے جیویں ایندی تبدیلی تھیندی ہے، انشاءاللہ تہاکوں ݙکھیندے ہیں، ایندی چہرہ وی ݙکھیسوں بھئی کون ہے، کتھوں دا نہیں۔ تساں انتظار کرو تھوڑی، انشاءاللہ اتھاں پہنچے کھڑے ہیں۔ اے نظر آ ڳئے، اے ٻیڑی والے پہنچن۔ اے ٻیڑی والے جیویں اے شاپر تے ݙیکھ، ہمارا شاپر کیسے؟ اے ݙٹھے نے بہت زیادہ ایں جاہ تے اے پروں شاپر کیتے، شاپر۔ بندے دے اتے کجا پئے تھیا۔ ٻیڑی نزدیک گھن ڳئن۔ شاپر تے ݙیکھو کرو۔ اپݨے جیڑھے ٻیڑیاں والے پھٹے ہوندن، انہاں نال کجے کوں صاف کریندے پئن۔ اے تہاکوں نظر آندا پئے اتے بالکل، استغفر اللہ، یا اللہ توں مدد کریں بندے دی۔ اے تہاکوں سامݨے نظر آندا پئے۔ اے مکمل ایندے اتے کجا ہٹیندے پئن، کجا ہٹا کے ݙیکھاں کہ کریندن۔ اساں دور کھڑے ہیں تے زوم کر کے تہاکوں ݙکھیندے پئے ہیں۔ نظر آندا پئے نے۔ اتنا ٹائم لیندے پئن۔ اے رسا چیندے پئن۔ رسے نال لاش کوں ایں پاسوں تھی ڳئے، سانوں نظر نہیں آندا پیا۔ تے ݙوجھے پاسوں تبدیلی کیتی سے۔ اے رسا ٻانہہ دے نال ٻدھے نے۔ اے کجا صاف کیتے نے تے کجے دے وچ پھسیا کھڑے، کوئی پتہ کوئی کتنے ݙیہاڑاں دی اتھاں لاش پھسی کھڑی ہے۔ تے حق بݨدے واپڈا کوں جو بھئی گیٹ تے تساں جو اے بندے ہوندن، اے چیک کرن نا 24 گھنٹے دے بعد، اے کجا جو اتنا کھڑے، کجے کوں کڈھ چھوڑن، صفائی کرن بار بار، جو اتھاں اتنی تنخواہیں گھندن، اے کس واسطے گھندن؟ اے اساں تاں کجھ نہ آکھ سڳدے، تے اے واپڈا کوں چاہیدے، حکومت کوں چاہیدے، اے ساݙے تحصیل ناظم کوں چاہیدے، ایم این اے، ایم پی اے ہن، انہاں کوں چاہیدے، وزیر اعلیٰ ہے، تمام علاقے دے جیڑھے دوست ہیوے، اپݨے ٻچیاں دا رزق حلال کیتا کرو۔ اے جے ہݨ کتویں ݙیہاڑ ہے، پتہ نہیں اتنا ٹائم دی لاش کھڑی ہے جو اتنا کجا پھسیا کھڑے۔ اے ݙیکھ سڳدے ہو بھئی مقامی لوگ وی اتھاں پہنچ چکے ہن۔ 1122 ہی پہنچ چکی ہے۔ اللہ پاک ایں بندے دی مدد کرے۔ اے ݙیکھ سڳدے، اے بالکل ایں پاسوں پھر کے تہاکوں سارا ایندا نظارہ ݙیسن، اے کڈھی آندن۔ اے ݙیکھ گھندے، او پرلے پاسوں ٻدھی ودن، وچ نہیں چا کے سٹیا۔ جو پروں گھدی آندے۔ تے اے نظارہ تساں ݙیکھو سے۔ اللہ پاک معاف کرے، ݙیکھاں ایندی شکل ݙکھاویں نا، پتہ لڳسی جو بھئی زنانہ ہے، مردانہ ہے۔ تے اے ݙیکھاں ایندے پرلے پاسوں پھر ونڄو۔ اے ݙیکھاں ایں ٹائم تبدیلی کریندے پن۔ اے رسے ݙے کے تے اوڑیاں تے آندے پن تے اے لاش کوں کریندے پن۔ تے اے لاش پھردی ہے، ݙیکھاں خون نکلدا پیا۔ چار بندے او کرو نا چارپائی نال۔ سدھا انہاں نا، پاور تلے ونڄو۔ اے بندہ بالکل شہید ہے جناب۔ اے منہ دھووے سے۔ ݙیکھو۔ توں ایݙے نکل آ۔ پتہ کونی کیڑھی جا توں خون آندا پیا۔ توں ایݙے نکل آ۔ اے سامݨے نظر آندا پیا، خون آندا پیا نا۔ ہک نوجوان ہے۔ یار، تھوڑا سائیڈ پہ ہو جاؤ، یہ کیا ہے؟ مکمل سجا پئے۔ اے ݙیکھو، اے پاݨی سٹیندے ویندن تے ہک چمڑا اکھیں تے منہ تے۔ اے ݙاڑھی وی ہس، پہلے ݙاڑھی پاݨی۔ ݙاڑھی والے پاسے نال چمڑا اتردا ویندے۔ اللہ پاک معاف کرے۔ تے میرے دوستو، ایکوں جتنے ݙیہدے پئے وے، تہاݙے تے ہݨ فرض ہے، ایکوں لازمی شیئر کرائے۔ پروہ تھاݨے تے ایکوں بھڄیندے پئن۔ اکھیں ٻاہر نکتیاں پئن۔ بندہ اتھاں نالے کوئی وݙا چھتاں والا لفافہ تاں نہ ملسی؟ پروہ تھاݨے تے رابطہ چھت تے جیڑھا پیندے وے، چھت تے۔ رمک ملسی تاں۔ اللہ دے حکم نال۔ پروہ تھاݨے والے کوں ݙیکھو، بس جنگ منہ سجا پئے۔ جی۔ کیڑھے رنگ دے ݙاڑھی ہس، لیکن لہہ ڳئی اس۔ باقی کہیں قسم دا نظر نہیں آندا۔ بھلا ایسے بندہ ہی نے کہ پاݨی سٹیندن، اے وال وی لاہندن، وݙے وݙے وال ہن اس۔ کیڑھے رنگ دے کپڑے نے، باقی کہیں قسم دی نشانی نظر نہیں آندی پئی۔ ایویں ایکوں صاف کر کے کڈھدن۔ ایندا سارا تہاکوں نظارہ ݙکھینے۔ اے چارپائی تے کھٹڑے تے چار بندے ونڄو نا، ہک تلویں سائیڈ کولوں، ݙو نپ۔ چارپائی تے چا کے بالکل چارپائی تے پہنچ ڳئے۔ ایسے بندہ چارپائی تے پہنچ ڳئے۔ کھٹڑا چاؤ، برابر کرو۔ لڳدا ینگ بندہ ہے۔ ہٹو۔ پچھاں تھی ونڄ، پچھوں تے تھیو۔ پچھاں تھیو۔ تہاکوں چاہیدے ہن، پچھاں تھیو۔ مہربانی کر کے ہݨ جنے تھی ونڄو، کھٹڑے چان۔ زیادہ شیئر کرو۔ ضلع ڈیرہ اسماعیل خان ہے، خیبر پختونخوا۔ ایسے 1122 آپریشن کیتے، اللہ پاک انہاں خوش رکھے۔ اتھاں پتہ نہیں کیڑھے ٹائم دی لاش ہے، لیکن ایندی پہچاݨ کول ٻاہر ہے۔ شیئر کریسو جو متاں ایندے کوئی رشتہ داراں تک ڳالھ پہنچ ونڄے تے انہیں سہی تھی ویسن۔ 1122 نال۔ اللہ پاک تہاݙے رزق مال وچ برکت گھتے۔ اللہ پاک انہیں بے وارثاں کوں نہ مارے۔ ایسے چہرہ نے، لیکن ایندی پہلے ݙاڑھی نے، ایندا چمڑا لہہ ڳئے، پیراں دا اے چمڑا لتھا کھڑے پیراں تے۔ جی۔ ایندے کپڑے رنگ، کیڑھے رنگ دے کپڑے نے۔ ٹھیک ہے، اے ہتھاں دے وچ چمڑا لہندا پیا۔